سيد الأنبياء والمرسلين طلع الصلوات كشتي شرد الكيان الرسول والي دیکھ اللہ پہ آبی طریت کی فیدہ دامن چھڑ کے سچے آدھا تے کوڑے آدھا دم پہ آبی بھریت کی فیدہ جے کشتی چھڑ کے آل رسول والی دیکھ اللہ پہ آبی طریت کی فیدہ دامن چھڑ کے سچے آدھا تکوڑے آدھا حسین ابن علی دا بن تلانت کر یزید آتے حیاء کریے اس دردی دے نبی دی آل دا ہر دم حیاء کریے اس دردی دے نبی دی قبر وچ اپنیا بندیا حیا واہو دیا ویکھی قبر وچ اپنیا بندیا حیا واہو دیا ویکھی
أصدقاء عطا ਵੇਖਿਆ ਹੁਸੈਨ ਜਿਹਾ
خلي نبي ما سلوات پڑھیں میرے پیارے محمد۔